سلام كورات بيتسب أشميري تكتاتلو لهم خذون بخالي ملكو كواخاتهم طياقي لتقبلنا يو بدقامي مسممرنا كنقانينا كاوزيوم كافتهم طياقي تلالهم بتلي على دق عدي للهم أحوات أوشت لنا قدس قروان لمن يقبو ويلا قدس قروان لمن لا يقبو بلول بنايخاتهم طياقي لمون ممرنا ممركروم كاسا بكل من قد لاقلقل لقنايو بتصبق عندوتهم تاي مسل لبل بدن بيجيرم كورارهنا أيوم سلزي أشمير يوتيوب سبسكرايب شير لايك لاقوركم كل يسبك بس حقورو يو جنا حموش شيء لنا يو أعوينا نحناون الحمد لله أن نبزحت ممهران لا دخلنا بعنا لا دخلنا إنا لنا سلزي العناء سبسكرايب نقار بتعمي عوي حاجة زينا ياو مسانا لكتصلحو لكتاتولنا ياو باسم እግዚአብሔር نمحصن سناي صانحيت ሆነና እሺ መመርና ምሁር ኮሮም ካሳ ያው በድጋሚ ስለለግናኩም አዚና አይና ነመስግን ያخبرልይ ኩረት ያበልይ አቦ አናና ላይ ያخبرልና አምላክና እግዚአብሔር በእድሜ በጣና ቤተክርስቲያኑም ለግልግሎሉም እድሜ ጣና ይሃቦም በድጋሚ ላውና በስሙ አሽሜር ዩቲዩብ እሺም ባር መመርና ላብ ጥያቄ ክናአትና أب قدس قروان لتلعلينا قدس قروان أب مقبل زجبوي لا يجبوي اللي لبل تياكي تتيقننا بتلي أوزي لتلعله أب بناينا أب سرعات بيتكران ودوا بيتكران للعدي وي أب بعد لو عدي يجب أنه أي يجب أني لبلي بتلي بيتكران ليه يولن عدي مالتنا زي هم بسرعات بيتكران تاي بسل لابزي مسئين مالته دي أو لابز تمسين يقبل عادين يقبلاي أو زي بيت كريستيان مقبل يجبؤي إلى التقمطو سبيل لي مالت سبيل لي لبل كريستياني لي كريستياني لي زي مالت تاي مالتيو باولوس كي تجبؤو زناي كريستوس غاز بلع عزتي لبلو ነገር حمللو ኮይኑ እንዘ ይደሉ ነው ለአካልን ያይርግጥ ግን ንስሐ አትዩ ስጋና ደሙ ቅበለ ይخሊ ልባሃል ክርስቲያን ግን የለው ወደ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስቲያን ኮይኑ ስጋ ዕድመኻ ምዝ ያግበካ እስኻ ብዚ ዓድነርኻ ኢኻ አይግበካ ስጋ አይባህሊ ነገር ግን كنوصدوم لجبونا مسارتها ونجار نيو سجانا دوم لي يجبو لمن يتتوهيلو إي أمان للخونة سجانا دوم يجبوي بمنفقنا تتأرطيرو أبترت أرى وشت للو مو هي منفقنا أكساب للسعر توهيلو للتتحازلو أكال يجبوي كاهن تخوينو كهنتو للتتحازو أكال يجبوي تمساسال بالخونة ملكعو نسها كأتوه بدفرت حاتيات بدل سريحون السها كأتوه بدفرت سجانا دوم مقبلية للأكالن زم الجباء نجاري خوني لبعلو لهيوتو حويسو كابز حليفو تريفو من الوقت أب حمام حليو مو حمامو اندحر لتفقوتو قينو لو دقوتو قينو مس نجارات لقاچو لا حول لدوي لا بحري لكات الجبرو همز عينت نجارات تقينو إنا بمخنيات زلا بمخنيات لهمز جزء لهمز انتن بمالك إلا لخلو كابز حالي فتاريفو جن أرثوذكس أو قينو أو نساء يوت للنبرسب أو عرب سلا للخي أو عرب سلا للخا اسمه أخاص قالنا دوم يتقبله يبهلي هجورو لجبو حدا نجارني ومس نسابو مجنايو بس نسابو تجنيو حتياتو ينازز سكاننا دوم مقبل خلي أبز خيد زي أو عرب سلال نبرخا بلمدي تجدر النئكا لبهالو سباتني أو عرب سلال نبرخي كتجدر لك وي كيدارك فتس أملخا كخل اللو زي فتات زول دندي كفتس أملخا كخل اللو يبهال زي هم سرعات بيت كريستيان لقباء نجار يهوني سرعات بيت كريستيان سرعاتك إدار لفتصمم أكلات أفتنا مسافك إدارنا مجمرة مأتو وللناجرو من نجارات النيو لقمتو من نجارات النيو إمنتو هيمانوتو كيدو دحر قد ما حزي
تطميقو ويم أرثوذكساو نيرو ሃይማኖተይ ክሒደ እየ መናፍቅ ኮይነ እየ ንፋቂ ተገኒኑ እዩ እዚ ኣብ ስመ እግዚአብሔር ኣብ ስመ ስላሴ ስርዓት ቤተ ክርስቲያን ኣብ ዶግማ ቀኖና ቤተ ክርስቲያን ዝጥሒሰ እየ ኢሉ ክመጽእ ከሎ ሃይማኖቱ ክሒዱ ፍሪሱ ነይሩስ ለኦርቶዶክስ ቤተ ክርስቲያን ክምለስ ከሎ መጽሐፈ ቄዳር ይፍጸመሉ ኢልና ንጽውዖ እዚ ታዩ ምስ ሃይማኖት ምስ ምክሓድ ለሎ ኸይዲ ስለልኾነ ካብዚ ሓሊፉ ተሪፉ ካልኦት ከበድቲልና ነልዕሎም ነገራት እንዮ እዝና ተመሳሳለ ብልኾነ መልክዑ አፍትና መጽሐፈ ቄዳርና ምንነግንዮ አፍተና መጀመሪያ ገጽ ቀዲሙ ዚና መጽሐፈ ቄዳር ስርዓት ልፍጸመሎም አካላት ይሉ መጀመሪያ እሱ በመግላጽ ይሉ ጀመር ዳርቶም ልጽለዩ ጸሎታት ካይን ልጽለዮም ጸሎታት በመቅማጥ ይሉ ጀመርቲ ስርዓት مزته تحيزو عرصوم مس إيامانيان للركوسو ناز مثل مساسلو سرعة كيدار يفتصم مالتي كابز حليفو ግን ሃይማኖታ حليو اب إيامانيان عدي اب احزاب عد ስለልተቀመጠ ስለልነበረ ተጭደር ነኤካ همزو ኮይኑ እዩ ልበሃል ነገር አፍተና ቤተ ክርስቲያን ስርዓታት እነግኒዮም ነገራት አይኾኒ ስለዚህ አይትቀበሊ አይባል ይመጽእ ንሳ አቦ ይረክቦ ምስንሳ አቦ ይነጋገር እዚ ማለት ታይ ማለት እዩ አይኾነ ደገለለ አካል አብዝ ለለና አካልም ስጋና ደም ክንቀበል ተቆይና ቀዲምና ንሳ አቦና አይና ነገኒ ምስንሳ አቦና ይነጋገር ንሳና አቱ ሐር ስጋና ደም እንቀበል ማለት ሰባት እንዲና ለበደልናዮ በደል ይቀርልክ ባህልና ንገብር ማለት እዚ መሰረት በመግባር እዩ ክፍጸም ለለው ወንበ ይኻሊ አድ ስለልነበርካ አይተቀበል ይቀበል ይማል አግባብ ለለው ነገር ይሆን ለይቅበሉ ተዋይሎም ልበሉ ግን ቶም አንተ ወልገለጽና ለምሳሌ ንሳኪ አቶ ካመቅባል እንዘ ይደሉ እዩ ለይግቦ አካል እዩ ሐደሰብ ንሳት አቱ ይቅበል ልግቦ እንድሕር ንሳህ አቱ ነይሩ መክሳፍት ልቅበሉ ለኻሊ ጊዜ በደል ኃጢአት ይብለ ይሉ ተአሚኑ ግን ግድን ለይበደል ኻይ በደል ተመሊስ ኻን ሰዓት ወለ ይባሃሊ በደል ሰሪሑ ምዃኑ ላፈለጠ ግን ስዊሉ ዘው ይሉ ካተ ይኽእል ይልኾነ ይሆን በደል ማለት እዩ እሺ ጽብኦ ምዝየም ለተታሒዙም ከዚ ካፍቱ ቤተ ክርስቲያን ለገለዙ ሰብንዮ ማለት ማህበረሰብና ልባል በቃ ሀምዚያ ሱዑድ ዓረብ ነራ ወይም ኣብ ኻደት ካብ ሱዑድ ዓረብ ኻደት ባዕድ ዓድንዮ ካብ እንበለና ተሰብየሳቆም ማለት ሀምዝ ወጽዮም ጨቲራ ዝተበልዕ ነራ ምስ ናብልዕና ከዚ አንቶሎና ይፍቱ እንትኒ በተለይ ምስ ብልዒ ዋላው ዚለ ዋላው ሎ ኮይኑ በቃ ሀምዝ ናጊ መልያት በልዕ ነራ ሀምዝ ኢሉስ ሰብየሳቆም ነዚ እና ቱ ማህበረሰብ ከታኽ ገብሪ ይግበኦ ማለት አውዙ ነገራት ዚ ኦሮሊ ቱ ካው ልመጸ ለዓሊና በእምነት በጣም ጠንካራ ኮን ይኸዲ በጣም ይጎዛት ለሆነ አህዋት አምለለዋ መምህር ላይ ይጠፈም ይሉ ብዙሕ ለሕግዛ ለቤተክርስቲያን ለሕግዛ ለቤተሰብን ለሕግዛ በተዘዋዋሪ መንፈሳዊ አይን ነገር ለሕግዛ ብዙሓት አህዋት ነው ከዚ ተሕብረተሰብ ተቆርሽ ይደልዮ ግን ተሰብ ግን አይደልዮ በቃ ዓረብ ነው ታይና ዓረብ ቅርሽ ይቀበል ሆረ ግን ቱ ሰብ ክመጽእ ተለ ግን لخون لافسقننيو لافسقن كلتل خزي همز خوينا لابنت بغروت بغز عاد ساعد سمعني اكو زنيرا بقى تشتيرا همز خوينا زكو اتفلعنيرا حسما اتفلعنيرا ازي اتفلعنيرا لنا كزي زي اخام حبرتسب قطاي خغبري كبو استي نمر حمد هو زيرو ሱታ ተጋጠ መخእል እንዲዩ ኸይዳቶ ለላ ቦታ ኸይዱ ወለሎ ቦታ አብ ክርስትና ዓለሚ ስፍራይ ለለው ቦታ ይቆነ ኸይዱ ለሎ ተሰዲዱ ኸይድንዮ ተሰደደሉ ምክንያት ብልተፈላልየ ምክንያት ኮን ኸይሉ መጽሐፍ ቅዱስ እስራኤላውያን እንተምነ በጣም በሰፊው እንፈልጦም በጣም ለገርም መልኩዑ ዮሴፍ ቀድሙ ተሰዲዱ በሸይጦም አህዋቱም ሳሃቦ ድሐርግን አብ ዓዶም ድርቂ ጥሜት መስመጸ ግድን ጥሜቶም ወይም ለስጋ ናብሮኦም ከንግሉ ስለለለዎም ተሰዲዶም ላብ ግብጽ ምራዶም እና ነመልከት ግብጻውያን እኮ አህዛብ አምልኮተ ጣዖት ለምልኮ ቆያ ግን ላብ ግብጽ ወሪዶም ለለው ያዕቆብም ላብ ግብጽ ወሪዶም ለለው ያዕቆብ ምስደቁ ላብ ግብጽ ወሪድኮ ያዕቆብ ድሐረ ስሙ እስራኤል ለተዋለ ሰብ ማለት ለእስራኤላውያን ኢልና ንጽውዖም ለለና ሐዚ ያውሱ ያዕቆብ ላብ ግብጽ ወሪዱ ድሐር ሙሴ ነፃ ለውጾም ካብ ግብጽ መጀመሪያ ከወርዱ ከለው ለነበረ ቁጽሪ ድሐር ከወጹ ከለው ለለው ቁጽሪ እልፍ ኮይኖም ከወጹ ከለው እንምልከቶም ዞም ለውሑዳት ኮይኖም ለወጹ አካላት
ስለዚህ ይጋጥም بولدي كحجز زك حجز بمال سدت هجاتمي هذا سدت مبرت تاعي غني رقتي هم تنفلتو نجار بزح أجمعتهم للو خوين جن فوتي يخوني الخاديو بحسيو فوتي يخوني الخاد بزح نجارات جديدو بزح نجارات أنت نجار ويت سب الخد تاع حفت الخد تحول الخد أو إمنتهم هيمانوتهم حل يوم من النور مس ما بالعلم ملكات نجارجن مو يموتوا لما يكو تهم هبل عديم تايم هبل عدو خلو زبالي يو زبالي عايا هم زجيرو يو كابي مو يمسا همي مو يقبرو يو تنجر حزب زللو بجزاء رأسو لركس زجي قداي زللو بجزاء رأسو كحد الجبر إياماني الجبر نجرجن يخوانا أي بمبلع الركس نجر يلي مبلع إياماني لجبر نجر تجيرو كرأنا قصر يقولي زفتون جاي تمسرتها ونجر كرأ لجبو أو إمناتو أو هيمانوتو أم نجبارو زيك صنع لجبو كرأ لجبو ስለዚህ ተመሊሱ መጪ ወይ ተመሊሳ መጪ አምጣ አንተ ለው ጋናዮ ምስንሳባ መገናዩ ምስንሳቡ መገናዩ ማህበረሰብ ግን ምትለልዕልካዮ ዞም ልልዓሉ ነገራት ካብ ጌጋ ርድኢት ልተላዓለ ፍጹም እዚ ሰናይ ልብሃል ሐሳቢ ርድኢቲ የኾነ ሰብ በመብልዕ ክምዘን ይውሊ በመብልዕ ክምዘን ይውሊ ታር ትንሕና ንበልዑይ ንሕና ካብ ንበልዑ ነገር ብላዕሊ ናብ ምብላዕ ድሌቲ እንትን ይስለለለው ይሆነ ፎቲው ይሆነ ያም ልገብር ለሎ ተገዲዱ እዩ ዝልገብር ለሎና ካብዚ መንጽርነት ኢና ክንርድኦ ልግበአና በማህበረሰብ እዚ ግንዛበ ክልዎ ክኽልና ይዎ ክብል ደል በሐጺሩ እሺ ያው ክብረት ያበና መምህርና በጣም ደስ ይላል ያው هاوشت عدنا ودق عدن للهم أحوات ليه تمليس لهم هم لغنا تسفى نجبر بتعم دسلنا إيش ممري أو قدم متنقعنا سوملوي بلقط مموي كوسب المسؤول تياك نيرو دمالس له تهلوي زيل ترف إلو تهلو هذا التوسنة ولا مو هو أبدق مثل اللواء حات بتعم بزوح نجارات اللي عليه بتعم بزوح تياك إتات اللي عليه بتلي مسحادار تتحاحزو مسم ملاس تتحاحزو هم يجير حدار تقبر يخيل نس كيدار تلي فتسيم خاص قارنا دومو تقبلي تخيلي إلو مني إلاناني لبها النجارات هيمانوتو كيك حدا هيمانوتا كيك حدت زيوم يلا على يوم بزوح جزي زي صبوغ نجار كونا يخيلي تمساسال بالخونا ملكعو كابزك خداك اللوان بيزاخن لا بلنا ينسلك دويلن همز حسيبه جن عركي همزيلني وي خزي مستملس خسي بسجانا دومون إحنا دحر عرب خيرو خوين خكو بسجانا دوم بتكليل حدار كنفصمين خيلي يلوني أي فك أدي ببيت كريستيان يلوني يود دنقلنا جنزب غير أكساب حلي أنا برد هيمانو تحلي أكساب لنا برد مستملس خس بتكليل يتفصمي لبل سرعات سيله بتشال العالو بتعم بزح قديات النيو زي فتصم كستقاخل لقبو نجاري أو عرب للوحاتنا بسدتهم تنقلاتي عن بحسام تنقلاتي عن لا عدن كملسا كلو على له هم حاتياتني هم بدلني هم امنت لك حدا ترئين نديلن كوصوين سفتصم جاي يتكرسيان بزك بتعم كتحسول للقبا نجاري بيت كريستيان هم إلى يتمري إذا بيت كريستيان لو قص نجاري خوني لو كسوات لو قص نجاري بلاي مفلات بلاي مردا كنت للو مبوتاتنا كون خالي أكلات بقى كدار تلي فتسيم خما سجانا دوم يتقبل أنتني يتقبري لولو بتعم بزح عينة خيدتات يلا على يوم إذا ممزن تغيير للا على الحريو مسمى بالعبتها زبالي أخي زبالي أخي ندحر لبحال تقوين إذا ممزن جيرو للرئيل له مخنيات أبزع عدسو سلال خدقها بتشا تجيرو ندحر للرئيل له سناي نجار يخوني إمناتا يكرر للو تمسرتها ونجرمو همزة عينت مقلال النت لمسلو خيدتات كرر يبلو ميلنا توسدنا يوم تطبقيو بزح نجارات العلاين تنحاتنا توم حواتنا بزح يلعلو يوم جن ገለገሊኡ لنتن يلول تنجر كنجر لميديا موسى صبوق سلالي خنا من مخخار سلال خنا ناولك تاريكا
መፍትሕ ከግንያሉ ቤተክርስቲያን ትምህርት ታይ መስል ኢላ ሰብል እንትን ልበለካ ነገር ላብ ደገት አሹ ምግባርን ጽቡቅ ለከይ ይሆን ስለለኸለ በክል እዚ ግን በሐፈሻ ብዙሕ ነገራት ክላዓሉ ሁሉ ነገራትም ለለው ግምት ውሽጠቲና ካልኦት ነገራት ተልዮም መቀጸል ተላሪና ዮም ከነኸል ጊዜው ግን በዚ ተተረየ ጽቡቅ እዩ እሺ ያው በድጋሚ ቃል ህይወት የስማዕና መምህርና ሽምባር ክብራት ቤተሰብ ያው ጥያቄኹም አህመል ተመለሰልኩም በዓል ምልእ ተስፋዬ خالي عن ጥያቄ ታልኩም በድጋሚ መምህርና አዲና ጽቡቅ ለሆነ መልሲ ክምልስልኩም يوم ያው خالي አይነት ሐሳብ ታልኩምን አሽሜር ዩቲዩብ ያው በጽሁፍ ሀምቶ ቀድምኩም ነገርኩምና አቀድምኩም ነገርና ሀምዚኦም ለሉ አቤት መምሃርና ሐዋትና መምሃራና ላመጻና ያው ክንዕድሞሚና ለኸዚ ነበርና ጻንሒት ግን ጽቡቅ ሀመል ነበረ በዓል ሙሉ ተስፋዬ ለሆነ ነገር ልጨነቀኩም ደስ ወለኩም መምህር ጸዊዕና ንዓኻቱም ተተንፍስሉ በተለይ አብደግለለኩም ለዓኻቱም ንምግልጋል በዓል ሙሉ ተስፋዬና ስለዚ ብልተፈላለየ መልክዕ ለመምህርና ልትፈልጥዎም ላደወልኩም ብልተፈላለየ ለኦም ለምጥያቅ ትኸልኢኹም ለአሹሜሪ ቲብለ ያው በቴሌግራም በዋትስአፕ ደስ ወለኩም ላደወልኩም ምጥያቅ ትኸልኢኹምና ያው ለዓድኹም በሰላም በጥዕና ብርሃዋ ለዓድኹም ወፂኹም ስጉኢዶሚ ተቀበሉሉ አምላኽና እግዚአብሔር ቅዱስ ፈቃዱ ይኹነና ተስፋ አይተቆረጹ አይዘኹም ልብልዩ መልእኽቲ ለሎና በድጋሚ መምህርና አዚን አይና ነመስግን ዕድሜ ጥዕና ይሃቦም ክብረት ይሃበልና አሜን ክብረት ይሃበል